بس احنا بشكون شوكر برباس عنابة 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 لا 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 لا. الحاج واش راكم لاباس؟ يا الحاج واش راكم ديروا في الله هنا في فرنسا؟ انتم بفيلات تاعكم في البلاد وبرزقكم والاخر جينا باري ما كاين والو. راك جورناليست اخي. اه؟ راك جورناليست. انا جورناليست الحاج اللي نصور فيكم، الحاج عنده فيلا كبيره بناها حلاليه ولا لا لا؟ اه الحاج والله جاب الاورو كاع الاورو دراهم كبار الحاج. الحاج الله في روح صحه رمضانكم. لا تحشم قلت لك تمشي في الانترنت في الله. نقصر مع الشيخ ما نقصرش مع الشيوخ. صافا خوتي لاباس. لا غربي يا حبيبنا راموس تراك انتيك تراك انتيك تراك فارسي تو ياسون باين. والله غير من فمك ربي. صباح حسين. صاحبي بنا باين باللي راه مصري الغرداء ولا بصح مصر من هنا نبغي غير الجزائريين. عندك يقولوا لك في مصر صباح علاه في وقت الرسول كي جا مسلم قال لكم وراهي مكه ما حبيتوش وروها انا ويهودي وراها لهم مصريين والله تبغوا الفلوس بزاف وفرنسا تخدموا غير بندوره بندوره مصر الهندي ليزوم الهندي استيكي يدخل تيكي هو هبطها للهند هادي يا ودي يقلب لها البيع سي كومبيان سا تي ريغول بايك مو ايش في تو في تي موستاج لا تو با بروند سا اون اند تو با لا فوندر لا با نعم بير بيزنس بيزنس تو بيزنس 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 عنابة هي عنابة خويا دعاوي بصح عنابة قالوا لكم حاكمين وبرك بالكروفات راكم حاكمين برباس راكم عنابة صافا لاباس صافا تخونكيل مصري جويف مصري شو رمضان يا رمضان نحرقوه الحرق والله ان شاء الله تتحرق يا المصري وتموت واقف فيها جاك دانيال والله بيع سلابية ولا بيع المقروط والله ربي يغفر لك شوية نضربوه كيميا بالبومبا نشوفوا والله نضربوا بالبومبا نديروا كلش يستاهل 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 عنا بيطلع في روحك خويا حنا حسناوي تبغونا لا لا باوي الحسناوي والله عندنا بلا كلاس لا باوي حطها طاير طاير صاحبي خادم الحبس في فرنسا لا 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 خادم الحبس هو باوي وين وين في البلاد كسلنا خلينا خدم بونتير صح والله يتبع ترمام بيناتنا هي تبع دراري تبع دراري يا حفيظ يا حفيظ طيب ما لا دبا ما يقول لك يقول ايه ايش غيغا ايش غيغا مو جادور لي شينوا خيرو تي ريفليشي ترو خويا علاش تي ريفليشي ترو تخمم بزاف مشاكل والله غير ما نشوف حل اللي راك فيها خويا تقول لي بعد راك شي تبخولاتك بزاف طلق روحك طلق روحك هذه الدنيا صلي صلاه الاستخاره وطلق روحك ربي هو اللي يمد الى تزوج بها بالفاميليا بالفاميليا ولا ولا روداج روداج ولا طومبوني ولا اكسيدونتي اكسيدونتي ربي هو اللي يرزق صلاح كي دون يصلاح كي غوبخون خويا تونسي جربه فاقسي نشري هكا زرزيز حمامات يا سيدي انا نبغي قابس نابس نبغي فيها الهريسه والله نبغي ناس جربه ناس جربه ناس خياره ساعدكم اليهود بزاف قاردوهم قاردوهم حوزوهم يستعمروكم تحصلوا فيكم يديروا كثر من فلسطين شوف انا الجيري ما يحبوا واحد يدخل فيزا باش تدخل لبلادنا الجيري لا كلاس اش بيك ما تعرفش الجي ما تعرفش الجي المهاب لي الجيري 1 2 3 دوزي خويا ضحكه هايله دوزي تهلا مغربي ولا الجيريان خاف شوف خاف خاف رمضان يا رمضان رمضان يا رمضان جاي تكحل لا ما تحشمش وبليز لهنا غير اللي عندها تيوبركيلوز والاخر ما دير لك وراق ما دير لك والو كارد جينوغ تاعك حالج مغربي صافي صاحبي لاباس تونسي ولا جزيري؟ جزيري منين؟ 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 قبايلي من سمر نضحك نضحك يا كبير يا اكتبه وليد ورديه تعرف وليد ورديه عنابي يعجبك حسناوي ولا لا لا يما حسناوي تروتينات هذه تروتينات زارمها عنابي ما جيتش العنابه والله ما جيت العنابه انا جاي العنابه ستيك دا وقسنطينه عنابي وزاني غير تضربوني بالموز عنان بادون جرو بزاف بصح قالوا لي نسال تاعكم هما يحكموا صح ولا لا لا الجزائر كامل نسال اللي تحكم زعما زعما العنان الجزائر كامله صح الجزائر كامله نسال اللي تحكم تاع البلاد دوكا ولا كاع انترنت طايرين كاع ما كاين والو حضاره وصلت حضاره دومونديك 400 مليون وطلقك عندنا في غديها قورية عندنا لما الحسناوي يعجبك خو يعجبني ولا يعجبني يا خويا قول لهم قول لهم بلي تعجبني بصح قول لهم منين قول لهم منين قول لهم منهم شراكة نتايا لا انا بلا ما نضر
دراك لا ما دراك خو يوفيه لا ابارتيمون مازال يتباع 30 مليون في لا ما دراك خو هذا فاريها بصح شوف فاريها لا ما دراك لا ما دراك كاع شي لا ما دراك عما كنت تسكن تسكن بير خادم فاريها عندك بيدون فيل بير خادم صاحبك عجبني شو جالاكسي سوني ما ريبونديش يريفيزي في الدراهم تاع راك تموت مصباح ويشكي داخل الحبس ما درتش كوارط انا ما حبش نهضر مع عباد كيما تايا لا ندير سبيكتاكل ما يجينيش في البلاد يجوا غير ب 500000 600000 يخلصوا لا ساشي نحب لي زالجيري انا عييت منكم تاع فرنسا كاع موسوسين فيكم اسمع بصح قلت لك رمضان خو اسمع بصح قلت له انا باش قلت له لك حاب دير كوارط غير دي برك هو مازالو توزويز تاع ندي وحده بنت فاميليا وهضرت في التليفون ما نهضرش معاها بيبا ولا ما نهضرش معاها خرجت مع واحد في الليزي ما نهضر موسوس موسوس عباك ملي تموت شوف ني كوارط ني مدام شو موسوس نهضر معاها لا شريكي والله ان شاء الله ربي يفتح لك البيبان لا ان شاء الله صح فرنسا ولا صعيبه غير روح للالمان ولا الانجليز سبيك ما تجينيش دير تاويل تزوج انت يا برك اش لي مزلا بيا برك بارباس بزاف يدير ديزو غاليه ما كاش بصح لقيتو يشرب كان يشرب الهيا كان يشرب في المال هي يعرفوني الناس يا كل رمضان يا كل رمضان لا ما دراك يدو جوجل تري جولي كوبل مو جي ري صافي بلي دو 20 ans vous êtes ensemble c'est vrai vous êtes de quelle origine vous êtes marseillais vous êtes du sud Ça se voit, vous avez l'accent. Vous êtes chaleureux, ça se voit. Elle vous a jamais trompé ? Elle vous a jamais trompé ? Une fois. Vous l'avez pardonné quand même. Hein. Oui. Vous êtes... C'est vrai ? Avec qui ? Jacques Miel ? Ou Jacques Chirac ? Non, franchement, il faut la pardonner parce que c'est une... Elle est obligée de se donner à l'homme parce qu'elle est belle. Elle est obligée de se lâcher, la dame. Mais madame, c'est fini. Elle vous a pardonné une fois, plus de deuxième fois. C'est vrai. Faites-lui un bisou, madame, pour... Un gros bisou, madame, sur la bouche, dans la bouche. خاوتي جاب لي ربي فهمتو هذا القاوري دوك نفهمكم بالعربيه هذا القاوري مرتي وخدعاتو بليزيور فوا وسمح لها وقدام منها وراه عايش معاها ودار لها لي بيزو ثم العرب لو كان تخدعك مرتك تقطع روحك بالموس وتزيد تقطعها وتذبحها وتسلخها وتجيب عليها 20 سنا جوجما وزيد تخرج من الحبس وزيد تقتل بيماها وخوها اسمحوا يا خاوتي الانسان يجم يسمح حسناوي قاوري Moi je parie, elle va tomber au bout de 12 secondes. Tu sais, si tu tombes comme ça, c'est marqué dans le Coran, au paradis, le bon Dieu va nous mettre comme ça. Et les premiers qui vont tomber vont en enfer. Elle, direction l'enfer, direct. Direction l'enfer, c'est sûr. Avec un joint en plus, avec un joint. C'est vrai, c'est ta meuf. Elle est mignonne, elle a du charme. Hein. Vous devez faire des dingueries le soir, non? Tu kiffes ou pas? En plus, vous faites ça chez vous, tout ça. Vous faites ça, vous avez une dans corde. L'appartement. T'as une corde comme ça chez toi? Du lit au salon. Vous sautez, vous foutez en l'air. Oh. Ça doit être un gros kiff ça. Mon courage. J'ai même pas eu le temps de te filmer en train de pisser, frère. Tu pisses trop vite, tu vas trop vite, frère. Tu cannes vite, tu fais tout vite, frérot. La classe, Renoir. Tu sais que, tu sais, en Allemagne, tu peux y aller au Hebs pour ça, frère. Tu peux aller au Star. La France, t'en as rien à foutre. Non, c'est même pas que ça. Trop intéressant, frère. J'ai fait demi-tour pour parler avec toi. Oh là là. Voilà. Il a dit quoi? J'ai trop envie de tout baiser. J'ai trop envie de tout baiser. T'as envie de baiser qui, frère? C'est comme les mecs de tête, là, du chronique là. Alors le mec, il est tout seul. T'as envie de baiser qui, frère? Qui t'es baisé, frère? Tu fais une connerie, tu prends une grosse peine. Tu vas tourner au Star, Bodard, Fleury, frère. T'as envie de baiser qui, frère? Dis, frère, dis. Vas-y, mon gars. Vas-y. Tu fais le ramadan, j'espère. Ouais, ouais. Et dis pas de gros mots, wesh. Ah, shit. Madame, si je vous le vole, vous portez plainte ou pas? Bah oui, bien sûr. Il est trop beau. En plus. C'est vrai? Non. Faites comme ça, madame, comme les vieux à l'ancienne. D'abord, je suis pas vieille. C'est, vous avez quel âge? Avec la nouvelle mutine, vous pouvez aller jusqu'à 150 ans, madame. Vous allez respirer, c'est tout. On va vous mettre des couches, vous n'aurez plus de dents. Vous avez quel âge, madame ? C'est vrai ? Vous pensez quoi ? Vous avez envie de vivre encore ou... Oui. Ah, mais elle est triste, madame. Vous me filmez, là ? Non, bien sûr que je vous filme, madame. Madame, je vous souhaite une longue vie, madame. Aussi. J'espère que vous allez aller au paradis, pas en enfer. Vous avez fait des péchés ou pas ? Je crois pas. C'est vrai ? Je suis trop gentille. Vous avez trompé votre mari ou jamais ? Jamais. Bah, vous allez au paradis, madame. Un jour tu fais, un jour tu meurs. J'ai besoin de douceur. Je suis de terre. Je suis rappeur. Raoudi, Raoudi, tu es un homme à la mafia, les hommes. غاودي توحشتكم وتوحشت رمضان غاودي تحيا البلاد غاودي فرنسا راهم بيموتوا الزدراز راهم يجروا مور الدينار والاورو ما درنا والو تحوش رمضان وتوحشت السهرات والدومين والله اللومبيونس تاع البلاد ما كاين والو ما تشراش بالدراهم خاوتي وناس فرنسا كاع على بالها مغمضه عينيها ومحقوره في فرنسا وعايشه الاسكلافاج وتحيا البلاد والجزائر وبوتفليقه والشكاره كاينه خاوتي نحبكم راني جاي بيانتو العنابه سكيكدا وقسنطينه اكتبوا لي كاع الولايات وين حبيتوني نجيكم
وصحة رمضانكم. وكترونا بلي زابوني في يوتيوب، ادخل في يوتيوب ابون توا ماشين يوتيوب. غير هدرت على يوتيوب جات الظلمة خاوتي، هدرت على يوتيوب دخلت في التينال جات الظلمة خاوتي. العين حكمتني خاوتي، النجمة حبتنيش تربح، العين جاتني الظلمة. خويا ابون توا ماشين يوتيوب صح عندي لي زوم يحبوني على بالهم الحسناوي نازم له، وان شاء الله حسناوي طالع طالع والهبطة ما يعرفهاش كيما مولودية. خاوتي نحبكم، صح رمضانكم.